آپاں اتھاں موجود ہیسے۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنڳے ہوئے، میݙے آقا کریم دا اساں جو میلاد منیندوں، میݙے سوہݨے نبی سئیں دا فرمان ہے، انا جلیس من ذکرنی، فرمائنے جتھاں میں محمد دی یاد ہوسے، اوہا جا میݙے قدمیں نال آباد ہوسے۔ سبحان اللہ۔ فرمائنے جتھاں میݙا ذکر ہوسے، میں ہم نشین ہوساں، وچ میں بالیقین ہوساں، کوئی ݙیکھے نہ ݙیکھے، موجود میں سید المرسلین ہوساں۔ ہاں یا رسول اللہ، تہاݙا فرمان تاں اساݙے کیتے عین ایمان ہے، لیکن کریما نکڑی محفل اچ ڳیوں تے کائن وے نظرے، وݙے مجمع اچ ݙٹھے سے تے کائن وے نظرے۔ سئیں ہݨ نہ ݙیکھوں تے آکھوں جو امدو، اے تاں کوڑ تھیندے، تے جے آکھوں امدے وے تے نظردے کائن وے، جے آکھوں امدے وی کائن وے، ایمان دا خطرہ اے۔ سوہݨا ہݨ کیویں کروں؟ فرمائنے میݙا نظرݨ نہ نظرݨ، اللہ 1400 سال پہلے قرآن اچ لکھ کھڑے، تراہم ینظرون الیک وہم لا یبصرون۔ اللہ فرمیندے، محبوبا، ایہے ݙیہدے ٻیٹھن تیکوں، توں ݙیہدا ٻیٹھی ہنیں کوں، وہم لا یبصرون۔ میں رب آہداں، اے کائنی ݙیہدے۔ مالک الملکا، کیجھے سوہݨے لفظ ٻولے نی۔ اوݙوں فرمیندی، توں وی ݙیہدا ٻیٹھیں، ایہے وی ݙیہدے ٻیٹھن، ولا دی وہم لا یبصرون۔ سوہݨا، اے کائنی ݙیہدے۔ مالک الملکا، اے کیویں کائنی ݙیہدے؟ فرمائنے، محبوبا، اے ݙیہدن نظر دی اکھ نال، توں تاں ݙسدا ہوندیں بصر دی اکھ نال۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ حیدری، یا علی۔ شان مصطفیٰ۔ فرمائنے، محبوبا، توں تاں ݙسدیں بصر دی اکھ نال، اے ݙیہدن چھڑا نظر دی اکھ نال۔ وے یارو، نظر وی اکھ اے، بصر وی اکھ اے، لیکن فرق انہیں وچ لکھ اے۔ او نظر جیڑھی اے ویندی اے چھڑا منے میل توڑی، بصر ویندی اے خود احمد جمیل۔